جي سائين اوهين ٿورو اوهان جو آپرو تعارف ڪرايو الا جي ناظرين نا خبر پئي همراهه اهي ڪوڻ ٻيٺو ٽوپي ۾ دفعو. سائين مانجو تعارف پورو نالو فيض محمد. فيض محمد. تخلص فراقي. فراقي. ۽ ڳوٺ هريار. هريار ڳوٺ هريار. جي آهي. گانء معني هريار آپڻو هي نه. گانء هريار. تعلقو. ذات مڱڻيار. فقير. فقير. جي هئي. تعلقو ڇاڇرو. تعلقو ڇاڇرو. تپو چيڏار. تعلقو ڇاڇرو ته ڪونهي آپڻو سائين تعلقو مٺي هي. هي مٺي تي گيا مين. اچا هي اٺ. ها. اي اوهين معني ڪتاب بي جا لکي شاعري بي جي ڪري اي ڪڏهن کان شروع ڪري ڪيئن ڪري اي ٿورو سڻاو الا ناظرين هيڻو جيڪو اوهان ڏيکي ويا. سائين اي ۾ تقريبن 1995 کان شروع ڪئي. شاعري 1995 کان شروع ڪري. معني هي ڪتاب 25 26 سال ٿي گيا. 25 26 سال. تو ته اوهين صفا جهونا هو. ها اي اوهان معني ڪيئن شاعري شروع ڪري اوهين معني اي ٿورو سڻاو الا سڻيو اوهين صفا اڻ پڙهيل هو. ها اڻ پڙهيل. ڪيرلا اڻ پڙهيل هو. اسڪول ڪيرلا گو گيا هوئي. شايد مائي آپري غلطي يا نصيب جي غلطي. اچھا ڪين ڪي اسڪول گيا هوسي اسڪول مونگڙو ته ڏٺو هوسن. ڪجهه مونگڙو ته هيڻا ئي ڏيکاريا. الف وي سليٽ کڻي گيا هوسو الف اک بي بدل. سليٽ کڻي ڪونهي. ڪين ڪونهي. پڇي اي اوهان ڪي معني مائٽاني غربت سبب يا اسان جي اپني حالات مطابق يا ٻار رو هڪ ٿئي ٿو نه هڪ نڀاڳ رجحان نڀاڳ ڍاٽڪي ۾ جيڪي نه ڪندا هوي اي نڀاڳو ٻار آهي اي حساب سان ٿئي فقير ماڻهو هو به نڀاڳو ڪٿو هو نه هو ته معني اهي ته ڏات هئي ٿي قدرتي اهي ڏات هئي ٿي بلڪل ڏات هئي ٿي. اي اوهان نا ڏات معني ڪيئن معني اوهان تي نازل ٿئي هاڻي شاعري واري. شاعري واري نازل اسان کان معني اسان ڏاهون وڄايون ئي ته معني فقير ماڻهو آ. معني ڏاڏو به شاعر هوندو هو. اڇا. معني سنڌ وديا ڪوي هوندو ۽ پڙ ڏاڏو اهڙي حساب سان. ٿورو دل ۾ نه ڪري اسين مذاق مشڪري ۾ پڇايون نه ٿورو دل ۾ نه ڪري اسين معني ٿورو ها هڪ صحافي واري حوالي سان هڪ انٽرويو ڪران ٿو ڪون ٿا ڪران هڪ عام آپ ڪچهري ڪران ها بلڪل بلڪل صحيح صحيح آ نه صحيح صحيح جي اوهان ڏاڏي جو نام ڪي جيڪو شاعر ٿو سڄڻ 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 نو باپ جو بچو فقير هو به شاعر هو. اڇا جي سڄڻ سائين ڪهڙي معني شاعري ڪري؟ شاعري هو پر ڇند وچ جيڪو اڇا ها ها اهڙو ڪو سائين اوهان ڪوي هو تا ڪوي هو تا اهڙي ڪو اوهان سائين ساکي بي جي ڪو ڪوتا بي جي ياد آهي؟ نه ياد ڪونهي ياد ڪونهي وڏا ڪاهه تا شاعر وڏا ڪاهه تا اڇا. هو اسان جي يادگيري کان اڳ ۾. اڇا. هونئر شعر به پيائين پر مين وٽ ڪونه آهي. معنيٰ جويا لفظ سائين. جويا لفظ سائين. بلڪل. اڇا. اوهان معنيٰ هي شاعري ڪيئن شروعات ڪري؟ اوهان کي ڪٿي اک ملي گئي، نظر ملي گئي يا مڙئي ائين خدا ڪارڻي معنيٰ ائين ٿي گيو يا ڪهڙو سسٽم ٿي گيو؟ بس شاعري هڪ قدرتي تحفو آهي. قدرت طرفان. ڪئي نه ڪئي وسيلي سين ملي ٿو. پر اک ملڻ سبب ملي يا ٻيجي ڪئي درد ري سبب ملي پر هو. سائين فيضو نه معنيٰ ڪي ڪو اک ملي يا اوهين جي خدا ڪارڻي معنيٰ معنيٰ اي طرح. ها اوهين کڻي ائين سمجهو. ها اسين معنيٰ ائين سمجهان. بس نڀائي نڀايان نه ڪونهي وچ ۾ معنيٰ. نه نڀائڻ جو ڪارڻ اهي جي. اهي جي شاعري ڪٿي گئي اڙي واه سائين واه زبردست سائين رو ڪتاب ڏيکارو والا گل صاحب اوي. نه نڀائڻ رو ڪارڻ اهي جي. نه نڀائڻ رو ڪارڻ اهي جي بس صحيح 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 زبردست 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 زبردست. بهترين سٺي شاعري هئي باقاعده پڙهيو آهي.